جهڙيون زالون تهڙا مڙس. ابتا جي حاجي لڪ پڪ سان پاڻاري ملڪيت واري اها جاء. ها صحيح ٿو چئين لامو لڪوڙ، هيء اها ئي جاء آ جتي تو ملڪيت پوري هئي. گهرل، هل ٿاڻي تي ڀاء. سپاهي سوڍا، ٿاڻي تي ڪهڙي خوشيء ۾؟ پهرين ڳالهه ته هيء پيٽي اسان جي زمين مان کوٽري اسان ڪڍي آ، پوء هن حاجي لڪوڙ جي واڙي مان ڪونه کوٽري ڪڍي اٿئون. جو هن جي هوندي يا هن جو مال آ. وڏيرا، منهنجو ڏوهه اهو آ توهان پاڻ وٽ مون کي ملازم رکيو آ، ٻيو ڪل خير آ، خوش لڳو پيو آهين، طبيعت صحيح آ؟ اڙي تنهنجي هوندي مان خوش رهي ڪيئن ٿو سگهان؟ مان خوش آهيان يا ڏکارو، مون کي اهو ٻڌاء ته خبر ڪهڙي آ اڄ تائين. ڇا جون توهان جون زمينون؟ اهو ته ادا وارن کي شاباس آ جو توهان جون زمينون سنڀاليندا ٿا اچن. هاڻي توهان زميندار ٿيا آهيو نه ته هاڻي سنڀاليو پنهنجون زمينون ته خبر پئيو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.